السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر۔ اڄ اساں آئے کھڑے ہیں ماشاءاللہ جلال پور پیر والا ڈاکٹر ابوالحسن دی روڈ دے اُتے پی ایس او پمپ دے سامݨے۔ اور ماشاءاللہ ایچ ڈی بھائی ثمر ایچ ڈی دی دکان تے ماشاءاللہ پہنچ آئے ہیں۔ اے ݙیکھو ماشاءاللہ اوندا گیٹ ہے وے۔ تے اساں اے ماشاءاللہ بڑے رش لڳے پن۔ کاکا پہلوان ہی ماشاءاللہ کھڑے تھیا۔ کیا حال ہے بھائی جان، ٹھیک ہے وے؟ فٹ ہے ماشاءاللہ، وݙی حیاتی، اللہ کرے دیر تک جیویں۔ تے ماشاءاللہ استاد دی دکان وچ پے۔ السلام علیکم پہلوان صاحب۔ ہتھ ہے وے؟ ٹھیک ہے وے کاکا؟ استاد ماشاءاللہ ݙیکھو گھڑے ݙیندے کھڑے ہن، ماحول اچ ہن۔ تے ایویں خدمتاں تھیاں کھڑن استاد ایچ ڈی دی دکان تے۔ ݙیکھو اے کٹنگ تھیندی پئی ہے، نوکیاں دی ݙاڑھی بݨدی پئی ہے، وݙی حیاتی ہے۔ یوں تو سلو مو تھی سو کیا آہدن؟ سلو۔ ہاں، سلو بھی بݨدا پئے ماشاءاللہ۔ استاد جی کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ ماشاءاللہ استاد آپ کھڑے تھے۔ استاد جی کیا حال ہے؟ ٹھیک ہے وے ماشاءاللہ؟ فٹ ہے وے؟ ݙاڈھے سوہݨے لڳدے وے ویڈیو وچ ماشاءاللہ۔ کم شم کیویں چلدا پئے؟ اے ہن سئیں استاد ثمر ایچ ڈی جلال پور دے برانڈ جوان ہن۔ اور ماشاءاللہ جتنی بھی ٹک ٹاک سٹار ہن، نومی بودلا صاحب، سبطین ٹائیگر صاحب، جتنی بھی وہاں کو ٹک ٹاک جلال پور دے سٹار ہن، تے ٻئے کیڑھے سٹار ہن سئیں؟ ماہر اظہر صاحب، ہاں، ماہر اظہر صاحب، شہزاد جلال پوری صاحب تھی ڳئے، تے جتنی بھی آل ٹک ٹاک سٹار ہن، سارے تھی ڳئے رہندن، تے میں بھی انہاں دی ریس کردی تھی ڳئے آیا وداں۔ تے ٻیا کیا حال ہے استاد جی؟ ٹھیک ہے ماشاءاللہ۔ اے ہن سئیں استاد ثمر ایچ ڈی، ٻہوں ہی ماشاءاللہ وی آئی پی کاریگر ہن ݙاڑھی دے، جیویں کہ تساں ݙٹھا ہوسی بھائی دی وی آئی پی سوہݨی ݙاڑھی بݨ ڳئی ہے، اور ماشاءاللہ بھائی کوں سوٹ ہے جی، سوٹ، ہاں، شوٹ بھی کریندی کھڑی ہے ماشاءاللہ۔ تے ماشاءاللہ ݙیکھو استاد محسن صاحب بھی ماشاءاللہ، اے ماحول ہے جی۔ استاد جی کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ ماشاءاللہ بڑی وی آئی پی ݙاڑھی مچھ بݨائے نے، مچھیں کوں بھی ماشاءاللہ لیول اچ ہن مچھاں، اللہ کرے شالا دیر تک جیون۔ محسن بھائی ٹھیک ہے ماشاءاللہ؟ اللہ دا شکر ہے۔ ماشاءاللہ بڑے ہی پیارے استاد، نوجوان، اللہ سئیں انہیں دی زندگی کوں دراز کرے، دیر تک جیون۔ انہیں کول 2، 2.5 ہزار کلومیٹر پروپر سائیڈ تے رہ ونڄن۔ ٻیا استاد جی کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ اور ماشاءاللہ تے اے سی وی چلدا کھڑے، 30 the point ہوندے نے سئیں؟ ہاں، 30 دے پوائنٹ تے ماشاءاللہ انہاں the number حالی کھڑے تھیا۔ تے ٻیا استاد جی ٹھیک ہے وے؟ ٻی تہاکوں میں ݙکھاواں، دکان وچ اتنا رش لڳا پئے، بھیڑ ہے، عوام ماوݨ دی کائنی، بندے کھڑن تھے۔ ہاں۔ تے ݙیکھو ماشاءاللہ، اے صوفے سیٹ لڳے پن، کولے کولے جوانیں کوں بھی تلوں ایہو نہ تھیوے، اے سختی نہ تھیوے، تے او بنڑیاں تھکن نہ۔ تے تہاݙی زندگی دی خیر ہووے۔ ݙیکھو ماحول اچ ہن، بھائی دی دکان دا وزٹ کرو، اے سی لڳے پن، پکھے لڳے پن۔ علی پور سادات اچوں بھائی جان؟ بھائی جان کتھے وے؟ علی پور سادات۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ یار پر میں خود نوراجے بھٹے جو ہے کھڑا جھانگڑے دے نالوں، میں جھنگ مارا جھانگڑے پڄ ونڄاں، اس کری ہن، ہیئر ڈریسر ہن، لیکن میں سفر کرتے جلال ثمر بھائی، ثمر بھائی، ثمر بھائی ہے۔ اچھا۔ بالکل۔ ثمر بھائی؟ ثمر بھائی، ثمر بھائی ہے۔ ہائے ہائے، ثمر بھائی، اے نمبر میرا کہیں تیری نمبر۔ اچھا۔ اچھا۔ ماشاءاللہ۔ ݙٹھے وے گاہک، گاہک بڑے اتھے ثمر بھائی، ثمر بھائی جلدی اچن۔ جی ہاں۔ ماشاءاللہ اتنا رش ہے، ماشاءاللہ۔ اللہ کرے میں تاں بڈھیپے تائیں گاہک دے وچ لڑدے رہ ونڄن۔ تے اے شدہ ایویں گھیہل گھیہل تھیندا رہ ونڄے تے گاہک ہی کوئی نہ چھڈے۔ تے ماشاءاللہ ݙیکھو ٻہوں ہی خرچہ کیتی کھڑن۔ ماشاءاللہ انہیں دے ٻئے بھرا کامران ایچ ڈی، کیا ہی بات ہے، بڑے برانڈ جوان ہن، جنہیں دا ناں جلال پور دے گونجدا ہا۔ کیا ہی بات ہے۔ تے ماشاءاللہ ہݨ ہیں ٹائم او سعودی عرب ہن۔ تے لہذا ساݙے نال کھڑن تھے ساݙے جلال پور دے، ساݙی ایچ ڈی بھائی دکان دے اونر۔ کی ڳیا؟ او تے داری بھائی۔ داری بھائی کیا حال ہے؟ ٹھیک ہے بھائی؟ اے سئیں ثمر ایچ ڈی میرے چھوٹا بھائی ہے، لاڈلا۔ تے ماشاءاللہ میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنسو اور میری فیس بک پیج کوں فالو ضرور کرݨے۔ تہاݙا کمال محبتاں ہوسن۔ تے باقی انشاءاللہ ملسوں اڳلی ویڈیو تے۔